حساب ہویا، کوئی بندہ اے نہ آخے کہ انہاں کوئی شے نہیں چاہیے۔ کمائی گئی جیڑی ہے۔ خالی آئے۔ اساں اپنا حصہ پایا، حصہ بڑا مین چیز۔ او چیز آندی جس نی ہر بندے کی ضرورت ہے، ٹھیک ہے۔ اساں تے ہے ہی، اساں آخیا تھا اس چیزے دی انکار ہی کیتی سی۔ ڈونیشن معاملات سے نا جات مہر نا۔ دماغ خراب نہ کر، روزے نا ٹائم آ۔ اے ماسٹر جی، تساں کیا کٹی رہے ہو؟ کیلے۔ اے کڑا چتری والے آ؟ او چیک کر۔ لنگر پورے والا کڑا؟ چتری آ۔ الحمدللہ، سب تو پہلے جیڑی چیز تساں چنگی لگنی ہے، ناری شربت بنایا۔ ہائے۔ ٹھیک ہے۔ اے جوس اویلیبل ہے۔ کوک حافظ ہوراں نی پسندیدہ ہی ہے۔ ٹھیک ہے۔ پکوڑے، سموسے حافظ ہوراں نی پسندیدہ۔ حافظ ہوراں نی پسندیدہ بہت۔ باقی تے باقی اتھے بڑیاں پسندیدہ۔ باقی سارے نے پسندیدہ کیلا آ، سیب آ، واپس کھجور چنگی ہے۔ السلام علیکم ناظرین، پاک کشمیر تساں نا خیر مقدم، میں تساں نا میزبان سفیان خان۔ ناظرین، اج الحمدللہ 21 رمضان المبارک آ، تے اج اساں سنگیاں نال موجود ہاں ہل بیلا بہادر شاہ۔ تے اتھے اج اساں موجود ہاں اپنے سنگیاں دوستاں نال، تے اتھے ملی جلی افطاری کرساں۔ تے جیڑے وی موقع مناظر ہوسن، او جناب نال شیئر کیتے جاسن۔ تے جڑے رہو ساڑی ویڈیو نال، انشاءاللہ تساں کی ویڈیو ضرور پسند۔ گڈی ماڑی دسیا گڈی۔ بھائی نی گڈی تکو ہے۔ بھائی نی گڈی تکو جناب۔ ویگو ڈالا۔ مارو نا ادھر۔ اے ویگو ڈالا جناب۔ اساں افطاری نا سامان اس نے وچ جیڑا ویگو ڈالے لدی ہوندا سا، او اساں ہن لانے پے آں۔ تے اے اگلی گل، نہیں، نہیں، اگلی گل دوئی بوجھ ہے، کسا بندے سی سوزوکی نہیں آخنی۔ سوزوکی نہیں آخنا اس کی، اے ویگو ڈالا آ۔ ہاں، کسا بندے اگر اس کی سوزوکی آخی، تے لڑائی ہوئی جاسی بھائی۔ دیو نا۔ جنا دری ٹھپی سی، ساری کھولی اڑی سو، ٹھپنی۔ میرا وہ بلا جیڑی نہیں کھلتی آئی نا ببوما۔ میں جی بھائی۔ آہو۔ ببوما۔ سٹینڈ۔ ادھر دے نا۔ ببوما ہی تھوڑا زوم کرو ہاں۔ دوروں اتنا بڑا بندہ دسنا نہیں۔ اے وی نال آ کوئی نہیں۔ ببوما جی، اچھو نا۔ ہاں، صحیح جا۔ آئیو۔ ناظرین، جگہ چیک کرو کیسی ہے، ماشاءاللہ بڑا خوبصورت منظر ہے اس جگہ نا۔ اس ٹائم موسم بھی بڑا خوشگوار ہوئی گیا۔ ہاں جی حافظ صاحب۔ ہاں جی۔ روزہ تو نہیں لگیا؟ آئے، نہ پوچھو، آج بہت زیادہ لگا ہوا۔ شجاع صاحب، سناؤ، روزے تنگ تے نہیں کیتے آ؟ تنگ کیتے آ؟ کوئی نہیں، ہن انشاءاللہ جیڑا نا موسم خوشگوار آ، تے عنقریب وقت آ افطاری نا۔ کمائی گئی جیڑی ہے۔ چیزاں ترتیب کرو۔ فروٹا لینا کڑے؟ ریفریش۔ ریفریش ہے؟ ریفریش بڑی اچھی نسل کی ہے، بہت چنگا خاندان ہے۔ اچھی نسل تے ہے، یہ سب آخیا تھا، اس چیزیں دی انکار ہی کیتی سی۔ ڈونیشن معاملات سے نا جات مہر نا۔ دماغ خراب نہ کر، روزے نا ٹائم آ۔ چپ چپ کری جا۔ 300، 150 ہی فرق سا۔ کپ، کپ پیرا۔ جو بنو کو پڑھ۔ اچھا، 150۔ پھر ٹھیک ہے۔ اچھا، یہ کیا شے جی؟ واٹر ملن نا؟ سردا جی۔ اچھا۔ تربوز آنے، خربوز آنے، سربوز آنے، کیا آنے؟ او۔ چورس نہ کٹو، برابر کٹو، وے سوہا کھانا۔ اے ماسٹر جی، تساں کیا کٹی رہے ہو؟ کیلے۔ اے کڑا چتری والے آ؟ او چیک کر۔ لنگر پورے والا کڑا؟ چتری آ۔ یہ بوائے، یہ بوائے، دیکھ سکتے ہو ناظرین۔ کل بھی کوئی لفظ کڈھیا اس نے نا، راتی۔ انگور وی دھوتے سے، سیب وی دھوتے۔ پلیٹاں تھوڑیاں نہیں ہوئے۔ کٹھی ہونے شاید رہے۔ بھائی، کیا آخنے؟ واٹر میلن۔ کیا آخنے جی، تسی جی؟ آپ جی، کیا آخنے؟ واٹر میلن۔ اچھا جی، یہ کیا شے کٹی رہے ہو؟ یہ شربوز ہے جی۔ اچھا، اس کا مطلب ہے گرما، ہاں۔ ہاں۔ گرما ماڑے تھے جی شربوز آ۔ ہاں، تساں نے اتھے۔ رول صاحب، پلیٹاں تیار کری رہے ہو؟ انشاءاللہ۔ تاکہ کسا سنگی کی کھانے واسطے تکلیف نہ ہوئے۔ تکلیف نہ ہوئے۔ واہ جی واہ، میں ہاں۔ خاص چیز یار، شے سے کول ہتھا ہی لبسی۔ اے کڑا جناب انگور آ؟ ماسٹر پھل پینی۔ ٹافی انگور دوا ہونا ہے نا، نہیں کرنا۔ ٹافی ہے جی۔ جی؟ یہ ہے نا جی ٹافی۔ یہ ٹافی انگور ہے؟ یہ ٹافی ہے جی۔ انگور؟ ہاں۔ سندرخانی تے۔ سندرخانی۔ پنڈی سامان لانا۔ سٹرابیری رکھ رکھی تھوڑی۔ اوپر سوئی شاید تھوڑی۔ اچھا، واصف بھائی، افطاری واسطے کیہڑی کیہڑی چیز موجود ہے جیہڑی اس ٹائم اساں؟ بھائی، الحمدللہ، سب تو پہلے جیہڑی چیز تساں چنگی لگنی ہے، ناری شربت بنایا۔ ہائے۔ ٹھیک ہے۔ اے جوس اویلیبل ہے۔ کوک حافظ ہوراں نی پسندیدہ ہی ہے۔ ٹھیک ہے۔ پکوڑے، سموسے حافظ ہوراں نے پسندیدہ۔ حافظ ہوراں نے پسندیدہ بہت۔ باقی تے باقی اتھے بڑیاں پسندیدہ۔ باقی سارے نے پسندیدہ کیلا آ، سیب آ، واپس کھجور چنگی ہے۔ شجاع جی، تساں نی کوئی فیورٹ چیز؟ ساڑی جناب، اے کیلا ہے نا جی۔ اچھا۔ ہاں۔ تے حسیب صاحب، کیہڑی چیز پسند کرنے ہو اس افطاری؟ Everything is my favorite. اللہ۔ ماں خشکے نہ مری گئی تھی نا، نا۔ ہلے سارے نی فیورٹ، اے پچھے پیک ہوئی ہوئی تھی بریانی۔ اے بریانی جناب، اے پچھے تساں چیک کری سکنے ہو۔ اے پانی، پانی کس پر رکھسو؟ یہ پھیری پھیری بناؤ نا۔ ہاں، پورے یار پار کری رکھ۔ باقی تساں جناب چیک کرو لوکیشن کیسی ہے، ماحول کیسا جگہ نا، بہت خوبصورت جگہ ہے۔ بیان کرنے چ اور حقیقت وچ بڑا فرق ہے۔ آپ جی، ہن اے بس کری نا، ایک ایاں رکھی بنائی۔ ساڑے باقی سارے سنگی آئی گئے سے، ایک سنگی رہی گیا سا، تے او وی انشاءاللہ اس افطاری وچ شامل ہوئی جاسی۔ جنا آئی رہیا ہے، تک چیک کری سکنے ہو۔ یہ کھجور ہے، یہ اندازہ خور ہے۔ اچھا؟ کھل گیا؟ الحمدللہ۔ ہاں جی بھائی، کھجور ٹالی تو پوچھنا کھل گیا ہے۔ دوستاں، اج جیہڑی پڑک لگی گئی نا، پانی نہیں پینا پینا۔ کچی ہے۔ کھجور کچی ہے۔ نہیں، ابھی عرصہ ہوئی گیا پانی نے ختم۔ جی ناظرین، اساں الحمدللہ افطاری کیتی تے ہن اس تو بعد اساں نماز پڑھی۔ تے ہن سنگی کو بریانی سرو کری رہے، اس تو بعد بریانی کھاساں انشاءاللہ۔ تے پھر تھوڑی دیر اتھے آرام کرساں۔ جگہ بڑی پرمسرت ہے جناب، بالکل ایک ندی نالے نے قریب۔ تے تساں چرند پرند نی آواز بھی سنی رہے سو۔ تے پچھے مور بولنے پے، کافی سارے پرندے ساڑے پچھے بولنے پے۔ تے بڑا ہی پرمسرت جڑا نا موسم آ، ماحول ہے اتھے نا۔ تے ہن اساں سنگی بریانی سرو کرنے پے، اساں بریانی کھانے آں تے پھر اس تو بعد تھوڑی دیر آرام کرساں، پھر واپس جاساں۔ جی، یہ بریانی، اے دیکھو بریانی۔ زوم کرو نا جس بریانی لائیاں کی تھی۔ وہ بھینیے کہانی نہیں خراب کری اڑی تے۔ ہفتے نے کم چیک کرو۔